جيڪو پنهنجي رب جي آڏو بيهڻ کان ڊڄو ان جي لاء ٻه باغ آهن. پوء تون پنهنجي رب جي ڪهڙين ڪهڙين نعمتن جو انڪار ڪندين؟ انهن ٻنهي باغن ۾ قسمين قسمين جا ميوا ۽ گل هوندا. پوء تون پنهنجي رب جي ڪهڙين ڪهڙين نعمتن جو انڪار ڪندين؟ انهن ٻنهي ۾ ٻه چشما وهن ٿا. پوء تون پنهنجي رب جي ڪهڙين ڪهڙين نعمتن جو انڪار ڪندين؟ انهن باغن ۾ هر ميوو ٻن ٻن قسمن جو هوندو. پوء تون پنهنجي پروردگار جي ڪهڙين ڪهڙين نعمتن جو انڪار ڪندين؟ جنت وارا اهڙن وڇاڻن تي ٽيڪ ڏئي ويٺا هوندا، جن جو استر ٿلهي ريشمي ڪپڙي جو هوندو ۽ انهن ٻنهي باغن جا ميوا تمام ويجها هوندا. پوء تون پنهنجي پروردگار جي ڪهڙين ڪهڙين نعمتن جو انڪار ڪندين؟ انهن ۾ هيٺ اکيون ڪندڙ ڇوڪريون هونديون، جن کي انهن جنت وارن کان اڳ نه ڪنهن انسان هٿ لاٿو هوندو ۽ نه جن. پوء تون پنهنجي رب جي ڪهڙين ڪهڙين نعمتن جو انڪار ڪندين؟ ڄڻ ته اهي ياقوت ۽ مرجان آهن. پوء تون پنهنجي رب جي ڪهڙين ڪهڙين نعمتن جو انڪار ڪندين؟ نيڪيء جو بدلو نيڪيء کان سواء ڪجهه به ناهي. پوء تون پنهنجي رب جي ڪهڙين ڪهڙين نعمتن جو انڪار ڪندين؟